بزعبة حصوة نفسي سمعكم تفضلوا لك كم أكلات كعود ساعات كون كسرقي قباي لك أخمتي سجاو أكلات كسرع شاور زدليو أوران عود ساعات كون مصر يدلي بماي زي كونس بعلامان ببرهنن برتع نصهنانيو سلام من تايتكم حموشة تقمتات حصوة نفس دما نرى ساعات ذهب فرسراس يزري وشتاو ميزان يملس منفساو تنقافنت يعبي نأوراخا يكلاخل سمعيتاو مفتاح يمتصي يبل إذا حموشة تقمتات بخمي يسرحن يرقاقزون قداماي درجة قدس علامة قمت هلاي درجة نتي ايتريك شاور أو أمرخا سال ساساي درجة مستنفاتن مقبال تلمامد مالتهم رابعي درجة قراتكا معشاق فتو ስለምንታይ ይጠቅም ዝብል ነገር ንርአ ዝርዝር ሓበሬቶም ድማ ከም ዝስዕብ ከሪአኩም እየ ማለት እዩ መበል ሻሻይ መዓልቲ በፂሕና ኣለና ሎማዓንቲ ከዓ ብዛዕባ ሕፅቦ ነብሲ ዋ እንታይ ዳ ክብል ደልዩ ሕፅቦ ነብሲ ይሕፀብ ድዩ ያ ይሕፀብ እዩ ከመይ ጌርኩም ከም ትሓፅቦ ከዓ ሎማዓንቲ ሓቢርና ክርኢና ማለት እዩ ሰናይ ናይ ሕፅቦ ዘመን ይግበረልና ኢልና ክንጅምር ኢና كمي كم تحسب دايس كنتو بزعبة حصوة نفسي سمعكم تفضلوا لك كم أكلات كعود ساعات كون كسرقي قبايم بزي قليلن ززنانن سرعات كمي غيركا ساعات كم تحدث كمر كبكا بزي صريت نفسك تركب دماغ حق زكاي مالتي انا حوكا نعاغا لكم كن ما يكونن حصوة نفسي وي ايتر شاور انتايو سلام انتايو تقامي كمي كيسرح زبلنا طبطات كريامينا اسكا نتي قدس امر ناي ايتر شاور نمرمر ጽቡቕን ኮኔልካ ዝግበርን ልምምድ ንሰዓት ኣካላትካ ንምጽራይ ንምንቅጥቃጥካ ንምምላስን ናብ ኣሰላልፋ ንምምላስን ዝግበር መንገዲ እዩ ሕጽቦ ነፍሲ እንታይ እዩ ሕጽቦ ነፍሲ ካብ ኤተሪክ ኣካላትካ እቲ ንኣካላዊ ኣካላትካ ዝኸበበ ረቂቕ ናይ ጸዓት ሜዳ ኣሉታዊ ጸዓት ስምዒታዊ ተረፍን ጸዓት ዘለዎ ምትእስሳርን ንምሕጻብ ዝተዳለወ መንፈሳዊ ናይ ምጽራይ ስርዓት እዩ ልክዕ ከምቲ ስጋዊ ኣካላትካ ስሩዕ ሻውር ዘድልዮ ኣውራን ዓውዲ ጸዓት ከውን ምጽራይ የድልዮ እዩ ብፍላይ ርህራሄ ዘለዎ ፈዋሲ ወይ ኣብ ከባቢኻ ዘሎ ጸዓት እትወስድ መንፈሳዊ ደላይ እንተኮይንካ እዚ ስርዓት ወሳኒ እዩ ንነፍስኻ ምሕጻብ እዩ ብማይ ዘይኮነስ ብዕላማን ብብርሃንን ብርቱዕ ንጽህና ስለምንታይ ይጠቅም ሓሙሽተ ጥቕምታት ሕጽቦ ነፍሲ ድማ ንረብ ጸዓት ዝህብ ፍርስራስ የጽርዮ ውሽጣዊ ሚዛን ይምልስ መንፈሳዊ ተነቃፍነት ይዕቢ نأوراخا يكلاخل سمعيتاو مفتاح يمتصي يبل إذا حموشة تقمتات بخمي يسرحن يرقاقزون قداماي درجة قدس علامة قمت هلاي درجة نتي ايتريك شاور أو أمرخا سالو ساساي درجة مستنفاتن مقبال تلمامد مالتهم رابعي درجة قراتكا معشاق فتو سلمنتاي يتقم زبل نجر نرى زرزر حبريتهم دما كم صعب كريكم يا مالتهم وطرح حدث علينا ساعات ذهب فرسراس يزريل ملو معلتي بزيفلا ساعات نوحتينا كاب سبات كاب كبابتات ولاون كاب محورا مراخبتات نقلبهم قالو تاو نوص حمام زلعلو قالات حسابات بإذننا عيننا نندات مقبنا نوع علينا نوزي دما حصبو نفسي ايتر شاور ناتكا زي كونا قالو تاو مقبنا حسابات نخيا أسرخا تتفتح حق زكا مالتي نا أتقبروا هلاي وشتاو ميزان يملس مفساس ماي ጭንቀት ከቢድ ወይ እንበባ ዝመስል ኮይኑ ይስማዓካ እዩ መብዛሕትኡ ግዜ ጸዓት ዝህብ ምትእኻብ እዩ እዚ ዝተኣኻኸብ ካብ ድሌትካ ወጻኢ ብግዲ ናብ ህይወትካን ኣካል ነፍስኻን ዝውሕድ እንትኸውን ንሶም ይእከቡ ንስኻ ድማ ብሓሳብካ ክትበታተንን ትኹረት ጌርካ ክትሰርሕ ኣይትኽእልን ሕጽቦ ነፍሲ ድማ ነዚ እዩ ይጠቕመካ ኤተር ሻውር ናብ ማእኸልካ ናብ ትኹረትካ ናብ ንስነትካ ይምልሰካ ማለት እዩ ሰናይ ኣተግብሩለ ይኽብለኩም ሕጹን ሳልሳይ መንፈሳዊ ተነቃፍነት ይዕቢ ዝተጻረየ ናይ ጸዓት ሜዳ ንናይ ስነ ኣእምራዊ ምልክታትካ ከለር ህዋሳትካን ምስ ዝለዓለ መምርሕ ምትእስሳርካን የስልሖሞ ካብ ተበዳሊእ ዝብል ከሳሳይ ወቓሳይ ናብ ንነብስኻ ገምጋማይን ባዕልኻ መፍትሒ ጸገም ምዃን ደረጃ የምጸእካ ማለት እዩ ናይ መፍትሒ ሰባት ይግበረና ንኹላትና ድማ ይብል ራብዓይ ንኣውራኻ ይከላኸል እዚ ልምምድ እዚ ንኣውራኻ ክዓጽዎን ከሐይሎን ይኽእል እዩ እዚ ድማ ጽዑቕ ወይ ጎዳኢ ጸዓት ኣብ ልዕሌኻ ንኽጣበቕ ኣጸጋሚ ይገብሮ ሓምሻይ ስምዒታዊ ምፍታሕ ድሕሪኡ ዝቐለለ ዝያዳ ሰላም ወይ እውን ንብዓት ክስምዓካ ይኽእል ምክንያቱም ኣብ እዋን ምጽራይ ስምዒታዊ ጸዓት ስለ ዝልቀቕ
እዚ ማለት ብዝኾነ ነገር ሓዚንካ ተናዲድካ ነብዓትካ ክወፅእ ምፍቃድ ማለት ርስሓት ብመልክዕ ነብዓት ይወፅእ እሞ ሓድሽ ሰዓት ሆርሞን ተፈልፍል ኣለኻ ማለት እዩ እና ፍቐድሉ ኣይትቋፅርዎ ብፍላይ ኣብዚ ትነብዑ ሰባት ብጣዕሚ ኢኹም ዕድለኛታት ተቐያይፉ ከመይ ይሰርሕ ዝብል ነገር ንርአ ብዙሕ ዓይነት እትር ሻውር ኣሎ እቲ መሰረት ግን ዕላማ ፕላስ ምስሊ ፕላስ ምንቅስቓስ ሰዓት ቀሊል ኣገባብ ኣብዚ ኣሎ ቀዳማይ ደረጃ ቅዱስ ዕላማ ኣቐምጥ ንኹሉ ናተይ ዘይኮነ ሰዓት ክለቅቕ እየ ዝመርፅ ሕጂ ብብርሃን ፍቕርን መለኮታዊ ንጽህናን ንናይ ፀዓት ዓውደይ የፅርዮ ኣለኹ በል ካልኣይ ነቲ ኤተር ሻውር ኣብ ኣእምሮኻ ኣሎ ኣዒንትኻ ዓምት ውሕጅ ፅሩይ ጻዕዳ ወይ ወርቃዊ ብርሃን ካብ ላዕሊ ክፈስስ ምሕሰብዎ ከም መንጫዕጫዕታ ኮስሚክ ካብ ምንጪ ካብ ዝለዓለ ነብስኻ ወይ ካብ መላእኽቲ ውሕዝ ረኣይዎ ይግበሮ ድማ በሉ ኣብ ልዕሊ ኣኽሊልካ ንታሕቲ ኣካላትካ ተሓፀብ ብቻክራታት ይውሓዝ ማለት እዩ ብኣውራኻ ብኩሉ ኣንፈት ቅድሚት ድሕሪት ብላዕሊ ብታሕቲ ኣፅርዮ ንኩሉ ዘየገልግለካ ገመዳት ምትእስሳር ዝበሃል ማለት ስምዒታት ወይ ፀዓት ምፍሳስ እዩ أو موجاديو دحرز السلام كسمعك هاي مالت سالسي درجة مستنفاسن مقبالن اتبرهان الناو حزخلو أعميكا أستنفس أب نفس وكف تنفاس موسى وطري حسابات وي كبدت فتح أب نفس وكف مستنفاس فري برانا سلامن أسلالفان كتركب يخا أما راس ممحياشات بزي سلام ملكت أب شاور فتسوا ماي تتتكمو بتعمين دسوها لخوني الشمعة ወይ ጥዋፍ ወይ ዕጣን ምንቅፃሉን ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ልዑል ፍሪኩንሲ ዘለዎ ሙዚቃ ወይ ናይ ድምፂ ሳእኒ ተፃወቱ ክላሲካል ወይ ድማ በገና ትጥቀሙ ብጣዕሚ ዝበለፀ እዩ ማለት እዩ ንክሕግዙኻ ቅዱሳን መላእኽቲ መራሕቲ ወይ ዝዓረጉ ጎይታት ቅዱሳን ምፅዋዕ ዝለዓለ ጥቕሚ ኣለዎ ማለት እዩ ረብዓይ ደረጃ ግራትካ ምዕሻግ ምስተዛዘመ ንጣብ ብርሃን ንኣውራኻ ክዓፅቦም እሞ ሕሰብከም كم مكلاخلي فكر قف دما بل أنا نصحيه تسلف له بأملاك تحلل لهم فقريت رأيا نافجراتي كتاتو تخيل بل دقاق ما تجري بولن نيمو داتا حسب ايتر شاور مصراي تراي يكونن زخريو نسخه برهانيخا نسخه نصرنتيخا نسخه ملكتاو هلاويخا እዚ ስርዓት እዚ ናብቲ ተፈጥራውን ብርሃንን ዘለዎ ኩንነትካ ጥራይ እዩ ዝመልሰካ ሓደ ሓደ ግዜ ናይ الرأي مقيار تراي يزلك هذا الرأي بمقيار تراي هو سلز غير مالتنا نلوم عنتي أبزيك أخلنيو أبقى سكاب نراخب سستنين عاكم ياو سكاب حز سبسكرايب قال زي قبركم بيت السبت اليوم ياو سبسكرايب قبروا أي تدونك نزهكم حساب تقبلوا سبت حسابكم بتاع قالوا تاوي يكون أون تاوي ناي مقبال يكون ناي زي مقبال أو كومنت أفلتني حتى وزقباكم حتى تهلكم حتى استخالن متن كملس كدالي كاو دما من الوقت أنا زوجلكوا ويزي ترد أنا نقرت هاليو من الله تسقم تفلت وتهاليون أو كومنت شير بمقبار توسخ فلتتن توسخي برهانن كون ندخلنا عي نقر مقمات أي تروسوا يوم كلكم